مجاہد بھٹا صاحب بھی پہنچائیں پیر محمد سین شاہ بھی پہنچتے پہن ایک نامور ذاکر ہے آ گیا تو تسا دیکھ لے شو دوبارہ میں اشتہار سے نام نہیں لکھدا تے میری جڑی ذاکری دی لین آئی نا قبلہ مقبول حسین ڈکو ٹورن نا میری او چس نہیں رہی آزاداری دی کیونکہ 62 سال ڈکو صاحب نے میرے کو پڑھے انہاں اکھی بند کی دیاں تے چلو مولا خیر کرے سی مولا انہوں نے بچیاں دی زندگی کرے ہون علی رضا شاہ صاحب میرا ساتھ دے رہے ہیں اور باری ذاکر بھی دے رہے ہیں تو مولا علی رضا شاہ دی زندگی کرے تو العمر فرماوے ڈکو صاحب دی ایک اپنی روحانیت آئی انہوں نے بیٹا ہی بھی تشریف لایا ہے مولا سلامت رکھیں 5 بجے 5:30 بجے جو جناح نکلنا ہے میرے ڈھیر سے دوست بھی بیٹھے انہیں پڑھنا بھی ہے جلیس تے گھارے جلیس شاہ صاحب نے مجلس پڑھی دنیا پر سن 1976-77 جی 76-77 اس نے نکا جی آئی جلیس تا پیو میرا ڈھیر سارا قریبی آئی رشتہ دار آسی میرے پیو دا پتر آئی اور میں کہا او پیر صاحب اے پتر تیرا جیڑا ہے نا ایک کتھو لتا ہی اسے کہ مولا نے دیتا ہے میں کہا بہت بڑا ذاکر بن سی اور اس نے میں بند والا آیا ہوں مزمل شاہدی تازد پڑھ دینا جلیس میرے تو چھوٹا ہے تو بھائیوں نے تو ٹور گئے میرے بابے دے پتران ہون مولا نے جلیس نو رنگ لایا مولا عزت دے گئے میری بابے دی پاکے مولا سلامت رکھے ہون پڑھ سے مجاہد بھٹا صاحب کہتے ہیں پڑھے آئے باقی میرے دوست بیٹھے چاند میں پیار بھی کرتا عزیز بھی بیٹھا لیکن میں 4:30 بجے مجلس ختم کر لی تے التماس سے ساری حضرات تھا چھوڑ سے رب صلی انہاں دے بعد جلیس بھائی دے بعد ذکر پاک تو رہا مالک منظور تے مقبول فرماوے باوجیدہ پرخلوص سے تمام خرچ خرجات لنگر نیاز بارما حدی اپنے دربار منظور تے مقبول فرماوے آمین اچھی آکھی کرو دعا منگ دیتا ہے سڑا یقین ہے کہ مدینے علیہ ذکر وسیلہ نجات ہے انما مال میں نیاتا مال دتار مدار حمیت دعا جلیس قادم منگے در بے قبول سمالک کرنی دعا میں جناب واسطے منگا رہے ہیں سارے آمین اکسو مالک حاضرین دے گناہ معاف فرما مرحومین دے درجات بلند فرما قبر عملوں پر فرما روز معاشر الحمد سایہ نصیب فرما سیدہ دا چاہنے نہ کسی دا محتاج نہ کر توفیقات معرفت اضافہ فرما سوائے غم حسین دے میرا مالک انہا لوگن کوئی غم نہیں بے اولاد ہے اولاد نرینہ عطا فرما بیمار ہے صحت کاملہ عجلہ عطا فرما بے جرم کہتی ہے میرا مالک کہتا رہا فرما بے روزگار ہے تیری خزانے کی کمی نہیں اپنے وسیع خزانے کو حلال رزق عطا فرما جتنے ذاکرین پڑھ گئے یہ بات پرسن میرے تو کروڑوں درجے ہر والے نال بہتر پڑھنا لے میں ہر دتا ہوں سلوات ہے کی پڑھو اونچی کرو نوکری پھر بھی تکلیف کرو بلند سلوات اعوذ باللہ من الشیطان الرجیم
میں ماتم شبیر کی صدرا پہ بسا ہوں ہاتھ کسی دن محتاج نہ ہوئے آل محمد پڑی معرفت اضافہ فرما میں تو ایک لمحہ دا نہیں کہتا میرے بعد میں آپ ہی پڑھنے جس چیز میں کام دے بیٹھ انتہائی توجہ بھائی میں ماتم شبیر کی صدرا پہ بسا ہوں میراج سے وہ مجھ کو اترنے نہیں دیتا تم مارو مجھے مارو مار دو آئز مجھ کو میرا شبیر جو مرنے نہیں دیتا مارو مجھے مارو مار دعائے میرا شبیر جو مجھ کو مرنے نہیں علی نبی کا اثاثہ کہاں سے لاؤ گے خدا کو دلاسا کہاں سے لاؤ روکے تو میں 217 اور پڑھ دی تھی میں بیٹیاں ارمان محمد کی حسین جیسا نواسا کہاں سے لاؤ ہر پاسے چرچا حسین دا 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 ہر پاسے چرچا حسین شیر بڑھنا چاہنا ایک اسی تو سینی پہ کھا دے کائنات کھا رہی ہے جب سارا کھانا پہ بولی جڑے نہیں کھا دے انہوں بولی جب سارا کھانا پہ ایوے تے نہیں ہر پاسے چرچا دنیا دے ہر ممبر تے دلیل کازمی میسج کروے کی طرح رہے صاحب بالخصوص انہوں لوگوں جنہیں پریشان مایوس راندین مشورہ دیتا کیڑا مشورہ سر چاوی دیکھ میرے پاس سے بھائی دنیا تے بولو جان چھٹ جاوے گی ہماری دکھڑی پل بچ چھٹ
سارا کھانا پہ صدقہ حسین زندگی دی داد کٹھی کر جلیس کاظمی نے دے حق دانے ریاتی پاس ہونا میں ذاکری میں اپنی ذاکری تے نہیں نام انہاں دے ذکر تے نام انہاں دی عطا تے نام مخلص فاطمیت تے نام 10 محرم فضائل دے شیخ میدان کربلا سیدہ دے بیٹے نے سجدہ دیتا بلکہ جڑے بندے نہیں بولے ان چاہتا نماز قائم کی تھی جڑا بندہ جب بھی نہیں بولیا اس واسطے جملہ تبدیل کر دو اللہ دی وحدانیت بچا جڑا جب بھی نہیں بولیا ان کیوں نہ کھان اللہ دیا تمام تر رضا کا حسین خرید لئی سبحان اللہ خلاق عالم ایک گل کرن ارشد بھائی مجبور ہو گیا حسین نال مالک جڑی شفیع نال گل کی تھی میں تو انہوں سنے دا پیا اللہ پہ آ گئے میرے حسین بس ایک کام تیرا آج تو تیرا ہویا جو میرا میں کیا خدا نے جدو خرچہ حسین پانچ نہیں سچے نعرہ حیدری اگلا شیر ٹائم ہی نہیں میرے کشتیے نو میں بیٹھے ہو پریشان کشتیے نو میں بیٹھے ہو پریشان کیوں کربلا تو آنے دو ہم خود بھی اتر جائیں نعرہ حیدری جڑے ہون یزید نو زندہ کر دے پہلی یزیدی دی نسل دے نال زندگی اندراز ہوئے انہاں لوگاں ممبر تے کھڑ کے گل کی حوصلے نال رہے جنگ جاری نہ کر ذکر مولا دا سون مہماری نہ کر مرد ہی کو حق ہے برد میدان گھر دے وچ بہ کے مردم شماری نہ کر سبحان اللہ سے محمد جن سلام بادشاہ تو کیونکہ لسٹ جانی ہے رضا صاحب پر میں کہ جنہاں میں شیر پڑھتا پیا اس سے ماضمی دی تعریف واجب نہیں بلکہ اور جب دعا دعا بڑی ہو گئی کیونکہ بادشاہ ملیزہ فرمیس حدیث کا آدمی ستر پڑی شیر پڑے کس کس ہاتھ جائے کس سر ہلایا کیڑا زبان نہ بولیا سر چاوی ویکھی میرے پاس سے یزید انشاءاللہ قیامت تک مردباد آئی مردباد ہی راسی قدار رضی اللہ نہیں ہو سکتا سر چاوی دیکھ میرے پاس سے بھائی آنے نبی نے دشمن کی بچائے گا ازلا دلال تینوں کی تو لکائے گا بلا نال بچڑا نہیں بلا نال چھپڑا نہیں ماریا حسین امام زمانہ نے قدمات لگے بادشاہ محتاج نہ کریں آل محمد صلی اللہ علیہ وسلم رکھے اہمیں تے نہیں ہر پاسے چرچا حسین دا اہمیں تے نہیں ہر پاسے چرچا حسین دا اہمیں تے نہیں ہر پاسے علی نمان بندے دا پتر من حرام دا نام کیونکہ علین سرچ کرتا ہی حرام ذاتا حلال ذاتا علین مندے سبحان اللہ علی ولی نعرہ
جنت دا پتر سی جنت علی دے پتر دی روکیا جاسی کمال لگا حجہ کی دیا میں نمازاں پڑھی ہوں میری نماز شب قضا نہیں میں روزے رکھے حقوق العباد ادا کی تیرا خدا نے بہت کچھ لٹایا میں جنتی فرشتہ کے سارا کچھ ٹھیک ہے ولایہ علی دے ٹوکن شاٹے جنتی کچھ بوت رہتے حرام میں کوئی سزا علی دے منکر دی سزا اللہ منتخب کر سی آواز قدرت آسی جبریل دی رب جلیل ون فرشتے آگ پیغام دے اسلام کرنا کیا ہے جی مالک حکم میں صدقے ہو جاوا اللہ دا پیغام جبریل فرشتے دے کیا دے پہ اللہ پہ آدھے اس ہے بھلا سکے بھیرا دی لاش تو انہیں لگی جنہیں لگ دائی کو جنائش میں تھوڑے کلمہ دایا نہیں کیتا مسائب فن نہیں اس سیدہ بھی پتا بڑی روحانیت ہے مالک ان کسی غم چنا رواگے روز ذاکرین کو سن دے ہو اتنی ہائی کریں نال اللہ گواہ بن جاوے دولت پرانیوں میں دنیا دے ہر ممبر تے عرض کیتا اتنی ہائی کری بار پتہ لگے کوئی جنازہ اٹھتا پہ دیر بندے ہائی کی تھی کوئی بندے ایک بہن بیٹھے بھائی جنازے کو بیٹھے نہیں ہوتے جنہ جنازہ نال کوئی رومانا کوئی گھر موت تو خالی نہیں راجہ صاحب جس جنازے نال رونا لگ کوئی نہ ہوئے نہ لوگ پوچھ دے بے وارث جنازہ یہ تو اپنا قریبی کوئی نہیں غلط پڑا میں بھی معاف نہ کرے تو ہائی نہ کر کنگان سین جائیں جدہ تو ہائی کرتا ہے پرتے چاہیے ہوئی ہے کہتے ہیں دھی کہتے ہیں ماں دوئے کیا دی ان جو پیروں دن ساڑھے کے لگ لے بی بی رو کہتی تیرے پیوں کے مات مدار ہے اماں ایک کربلا ہوئے نا میرا بابا ہی نہ مری بیا میں کربلا موجود ہوں نا شمر میں نہیں نہ مارے گا شرع دنیا میں تجھے کسی غم چنا رہو صاحب مقتل لکھتے ہیں تیری دعا دی مستجابی واسطے 4 سطر پڑھ کے قرآن کر رہے ہیں مقتل لکھتے ہیں کربلا تو لے کے شام تک انہا سیدن بڑا مارا اس تو بڑے کو مسائب ہے پھر سن لیں کربلا تو لے کے شام تک ہر بندے دا کتاب نرواز انہا سیدان بڑا مار ذاکرین تو ریڈر کیوں نہیں پڑھتے جماعت نہیں برداشت نہیں کرتے پھر سن لے کربلا تو لے کے شام تک انہا کوئی ایسا ظلم نہیں جڑا سادات تے نہیں کیتا اگلی سطر تے میں پتہ لگ سی بھی کیڑے کیڑے گھر رہے کربلا تو لے کے شام تک انہا بڑا مارے لیکن حسین دی دینوں انہا سب تو زیادہ مارے شاید دنیا دی کسی غم چنا روئے میں لگ دفعہ نوکرہ بھئی حد نہ بن کربلا تو لے کے شام تک انہا بڑا مارے لیکن حسین دی دینوں انہا سب تو زیادہ رائے صاحب ایک مقام تھی شمر تے سوال کیتا معصومہ بی بی نے بھئی ساری اب مارے میں نے چوکھا کیوں مارے بغیرت عدد تیرے پیون مارین میں 13 دربان سیدہ دے بیٹے تسبیح نہیں چھوڑی سر سجدے چ نہیں جایا زہرا دے پتر اف نہیں کیتی اتنا پیار ہس تیرے نال جدہ ان دے سامنے میں تن تماچا مارے خنجر تلے گردن پھیر کے ہکو گل کردہ غازی میری بھی چھوڑا میری کوئی ذاکری نہیں تیرے اپنے دل کا درد
हादी मेरी धी नू पिया मरेंदा है चला दुनिया दे किसी गम च ना रो मैं सही दुआ ही कर सकता छुट गई कैदा मैं सदके हो जाऊं एक मैं नहीं करना लंबा मैं नहीं पढ़ना मैं किसी का भी नहीं पढ़िया खुतबा भी छोड़ दिता मसाइल में हाजिर हो जावे अदबियां लथे तो मर मर के कैद दी वैशत चूते प्यूते पुता पुता सदके हो जावा बड़ी सोहनी है कीती है लथे सौखे लथे बहु औखे लथे तो गरीब दी गर्दन पूरे एक साल दे बाद मर मर के कैद दी बहशत क्यों थे प्यू ते पुता बाबा कैदियों की कैद छुट्टे कैदी खुश होंगे थोड़ी रात क्यों अज पई है सैयदा दे कैदियों खुश होंगे जिन्हां दे वतन अपने होए मैं बेवतन मुसाफिर अल्लाह रासिया उत्थे आए जिथे जिंदा उन्हें फूफी कैद आए अकल मार के दे अम्मा मुबारक हो भी लफ्ज़ मुबारक जब मुँह चु मुक्कन आई अली की धीरो क्या दिन मुबारक जो देना है क्या मेरा अकबर वाला है बड़ी रूहानियत है क्या मेरा गाजी वाला है क्या मेरा कासिम वाला है नहीं अम्मा कमीने हाके में शाम आके सजा तेरी कहता रहा है यादी जे कहता छुट्टियां तो तेरिया छुट्टियां मेरा तो जिंदा नाल मिजाज होना कर ले मैं तवीर दी गुरबत वैन हुण करने मैं सदके हो जावा सैयदा दे तू मेरी फाते शाम पुठी है बीबी अदी इमाम दा पुत्र इमाम है फाते जो आखी फाते तो अपनी शर्त मनेंदे बन उस कमीने नु आख तेरी फाते शाम पी दियां चंद शर्तन मन्ने ठीक है वगरना मैं वीर दी मजलिस हुण पढ़नी अम्मा केड़ी शर्त खत्म बीबिया दी सर शौदा दे लुट करबला दा समान समान ढेर आई मंगना बीबिया दियां मंगे फुफियां दे बुरके कुबरा दा दाज अकबर दा गाना कासिम दे सिरे असगर दे चोले शर्मावना नहीं
منگے پیو دا کمر بند اس بغیرت نو آکھیں مندری دی کوئی لوڑ نہیں انگل ولاڑ ترے محمل بشیر مہاری بشیر دا نام آئے سجاد منتظر دی موت اما مہاری کیمل دا انتخاب کیتے بی بی علی امام جان دو سے یزید دمشق کی آئی کنہ تو ڈورا اکھا تو نابین جدہ شام دے صدر بازار میں لمحہ ملاو کی کھڑو ترکاوت کریں دائی کیمل میں محمل دے تلے آکے روے بیا رو کیا علی دی دی بھیرا دے لے کچھ گئی ہویا تیری جتی شام ٹھیک ہے ماں سیدہ دے کمینہ میری پھوپی دیا چند شرطن تنزیہ دی ٹھس سپاہیاں نہ دے سجاد کو کرسی دے لفظ کرسی آئیے سجاد منتظر دی موتی آئی سیدہ دے کو شرم نہیں آدھی این جس جگہ تے منو کرسیاں دینے کیاں اوہتے کئی گھنٹے پاباد تھی کہ میریاں پھوپیاں کھڑیاں صدقے لکھ دفعہ تے کو شرم نہیں آدھی این جیس جگہ تے میں نو کرسیاں دے کئیاں تے کئی گھنٹے پابند تھی کہ میریاں پھوپیاں کھڑیاں سیدہ دے ہاتھ نپ کے میں کو بیڑا دی آئی سجاد میں موت آگ پئی واہ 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 تے میں نو گھوڑیاں نال بھجائے دے رہے میریاں تلیاں زخمی ختم میری پھوپھی دی چند شرطن ٹیڑی شرط لٹ کر بلا دا سامان بغیرت دے ڈھیر جائیں دے لٹنا لے جیڑا موجود ہے گھن باقی دی قیمت رت بدی بیمار سیدہ دے تو میری پھوپیاں دے برکیاں دی قیمت بھر سکتا ہے شرم نہیں آتی ادھے سجاد کو ہک جا دے لٹنا لئی ترے محمل ادھے دینا سر شہدہ دے ادھے سارے سر دے ساں سن گانا نا بھیڑ تو میرا ڈھیر محبت دے حسین دا سر صندوق اچ بند کرے ساں بھیڑ سٹے بھیرا لگا ونجے دیساں وگرنا نہیں موجزہ طلب کر دے رات بدی ہوئیے پھوپی دے کولا کے عالمہ غیر معلمہ بی بی جان دیئے رون دلس سجاد وقت کو رت پہ رونے کمینہ موجزہ طلب کر دے بی بی ادھی حق بندائی پچھڑنا یا وعدہ کرام میرے علوے کیوں میں وطن چھوڑا حسین دی خط میں نسل مکائی حسین دی خط میں نو پیو دے قد نہیں پتا میں شرابی نال بولیاں حسین واہ بھائی واہ واہ بھائی واہ میں دربار گئیاں میں بازار گئی اے بغیرت دا بھیراد سر میں شام نو حکم دے ماں مدینے تین ٹو دیا وانج اس کمینے نو آؤ میری فاتح شام پھوپی پہ یادی تیری شرط منظور ختم بیان سر صندوق کے بند صندوق نو تال شام یا بسنی عورتہ مکانہ دیا چھتا تے جڑ گئی ہر کوئی یادہ پہ انہیں صدقے ہو جاواں مدینے علی بہن سجنے
کربلا لے بھرا ونے سپاہیاں حکم دیتے سر چاہ گھنا ہو سپاہی سر چاہ کے تورین چند گلیاں دا موڑ ولین چند عورت ہاتھ بن کے گوا کھڑو تین سپاہیوں ڈسو سر حسین دے کیا دن حسین دا سر رومال ہٹو چند گلنا کرنی سپاہیاں رومال ہٹائے رو کیا دن جبریل دے پرنت سمنا لا حسین توئے مورے نبوت سواروں لا حسین توئے اکبر دا بابا توئے کبے گل چو آواز آؤ حسین میں پندیاں خالی نولے سے آواز اندھی سوچ کے پنے وطن نہیں پردیس سجن نہیں دشمن زمان نہیں آج میرا وطن ہوئے کوئی سوالی کرے کوئی سوالی سوال کرے انہوں پتہ لگی کہ لجپال عطا کیتے ہاتھ بن کیا دین تیری ذاب دلی تو یا سب کچھ یہ کچھ پوچھنیاں بہناں کتنیاں نہ لینی میں صدقے ہو جاؤں سیدہ دے میری بہن ام کلثوم میری حصے دی بہن آلیہ تے سارے ہاں تو ڈھیر پیاری ہیں ابا اس دی بہن رکیہ حرم کتنے نالے نہیں اصغر دی اماں اکبر دی اماں جنہ ماتم کرنے دولت پرالے رو کیا دی اصغر دی ماں سٹی ونجے نہ ونجے تیری مرضی اکبر دی ماں سٹی ونجے نہ ونجے تیری مرضی بے اولاد بہن سٹی ونجے نہ ونجے تیری مرضی ابا اس دی بہن سٹی ونجے نہ ونجے تیری مرضی منت کرے نہیں آئے جے بہن دا نام شام جو مل مسائب رکھی بہن سٹی لگا ضرور ونجے سیدہ دے اندے سٹن دی دیر نوکرہ میرے ونجن دی دل کوئی نہیں ہے بھائیاں سر صدور بچ بندو تالا وہ میں صدقے ہو جاؤں اذا تالے ہوں سیدہ دے میں غریب بغیرت دے وجاک پھپینو پھرانو سکے جڑا ماتمی ہاتھ سر دے آوے اتنی آئے کر رہے جو شام چوائیو راضی ہو کے جاوے اماں سر صندوق جو بند ہو گئی ہے بھیرانو سٹ علی دی مریم مزاج بیٹی کربلاؤ دی شیر دل خاتون مٹی تو تلیاں ٹیک کے اٹھی بی بی ویر کی تے حسین رلے آئے آسے کلی ویندی بھائی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ تالا ٹھوٹے سر نے پرواز کرنا شروع کیتا ہے میں صدقے ہو جاؤں بسم اللہ میں نوکر راجہ جی بی بی یادی رلے آیا سے آج اجڑ کے ولی ویلیاں عزت آلے اور سر نے پرواز کرنا شروع کیتا ہے شام دیاں وسدیاں عورتاں مکانات چڑھ کے اشارے کرنے کیتا ہے چادران دے اشارے کر کے آدیاں میں اجڑی بین کا پھرا میں صدقے ہو جاؤں میں اجڑی بین پھرا